اوندے بعد تعارف ہوا، موبائل تے سݨی کھڑے وے، طالب حسین فاضل پور توں آیا کھڑے۔ زندہ باد۔ میݙا ناں غلام فرید احمداݨی تھا، او اپݨا شیرو توں تہاݙا ہمسایہ۔ شادی والے دے ناں دا چیئر مارو تاں محفل شروع کرو۔ ادا طالب حسین حکم کر، لہذا ایویں کھلواݨ۔ ادا غلام فرید۔ جی ادا۔ ادا موبائل ٹیلی فون آ، میکوں گھن ڄلو تے چلاؤ۔ واہ واہ، کیڑھی کمپنی دا ای؟ نوکیا دا 3310، جیکوں کھوتا سیٹ آہدن۔ میں وی دکان تے پیسے چا کے پھردا ودا، میں آکھیا جیندی باڈی تے کھوتا چھاپیا کھڑا سی، اوہو گھنسوں، آہدن اصل ہوندے۔ میکوں پتہ لڳ ڳئے تہاݙی جاہ تے کم ہی کھوتے دا، ٻیا ہنڈدا ہی کوئی کائنی۔ صحیح ݙسا موبائل خاں، حقی آئی ہوندا یا میں پیسے ضائع کر آیا؟ ہاں کاکے خاں۔ اوئے، اوئے، پنڈی یکا نہیں کھلیندا۔ کھلا نیڑے ٹاپے میں تو کھچ نہیں مارنی۔ مذاق ہے یار، مذاق ہے نا، سݨو، معذرت۔ پتہ ہے یار۔ خیر، خیر ہے، ابا، غلطی کوں اساں سب لیندے رہندے۔ صرف اساں ٻئے نال نہیں ہلیندے، ساکوں چنڳا نہیں لڳدا پتر۔ صحیح ڳالھ ہے۔ سب کیا پتہ شادی والے دا بھرا آئیں، بھتریجا آئیں، ملوی، مساتی، ساکوں تو پتہ کائنی۔ ساکوں بھیݨ دی ڳالھ جو کڈھے، ساݙے کٹھے کوئی کائنی۔ تہاݙے بندوقیں والے نہ جھلیسن ولا۔ ہاں، صحیح ڳالھ ہے۔ مہربانی۔ مجال ہے، مجال، معذرت بابا۔ آبا۔ ادا ڈبے تے میݙے ہدایت لکھے کھڑے نے، اے پڑھ گھنو۔ ݙسی ونڄا، اے اݨ پڑھ ہیں۔ بٹن ہن میݙے ترائے۔ ٹھیک ہے۔ ݙو نال گیم کھیݙدے، ادھلے تے میں اوکے تھینا۔ کھلو، چیئر مارو۔ موبائل خاں ساݙا ہݨ فن ہے گیم کھیݙݨ دا، جلے روح تھی جو اوکے کر تے پائے ویسو ٻیا۔ چلائی پیو۔ چلائی پیوں، چس کوئی نہیں۔ کیوں؟ رات میں 500 پوائے، 2 منٹ مسے ہلائے میں، اندروں زنانی آواز آئی ہے، تیرے پیسے مک ڳئے۔ او بھیا، میݙا قصور کائے نہیں۔ جی۔ 10 وڄے دی تساں چلو نا، 10 وڄے دے بعد میں تہاݙے گھر فری تھی وینداں، پیسے بچدے ہن۔ بابا، ہݨ ساکوں پتہ لڳ ڳئے تہاݙی کمپنی دا، اساں سویں سانجھ کائن سے کریندے۔ 10 وڄے دے بعد کریسوں، اذان ویلے تے لڳے رہسوں، ہیت فری ویلے۔ بھیا، میکوں چلیندیں تاں گھر کھمبا لوا۔ او کیوں؟ جھک اچ میݙا سگنل ڈھائے ویندے۔ نہ تاں کرݨ دے ویلے ہک بندہ میں تیݙا ٹٻے تے گھن ویندا رہساں۔ بابا، ساکوں شعور آندا ویندے، تہاݙی کمپنی دی سمجھ آ ڳئی ہے ساکوں۔ جلے ساݙا کرݨ تے موڈ تھیندے، چھت تے چائی ویندوں۔ تے بجلی لوا گھر۔ او کیوں؟ رات ہݨ چارجر دے ہوٹے میں 2 گھنٹے تیرے بھرا دے گھر لڳا پیا رہ ڳیا۔ موبائل خاں، ہݨ تائیں ہائی میکوں غربت۔ اڄ اللہ سئیں پیسے ݙتن، تیرے نال دی ٻی گھن آیا، ہک ڈڈو کوں چمبڑی پیا، ٻی کوں شروع تھیا پیا۔ ہاں بھیا۔ جیڑھی ڈڈو کوں لڳی ہے، ڈھڈ کڈھ ہے، میݙی مار پیندی ہے۔ ایندے تیݙا قصور نہیں، میݙی اپݨی بے وقوفی ہے۔ جیندے تے 2 منٹ وادھو لاواں، اوہا ڈھڈ کڈھی آندی۔ بہرحال میں تہاݙی جاہ تے بے قدرا تھیا پیاں۔ کیوں سئیں؟ 500 دا چھوہر موبائل گھدی ودن، کور پوائی ودن، میں ایں ویلے دی تہاݙی جاہ تے منجھنوں کا چلدا پیاں۔ تیݙے رے رات میں چھوہریں کوں کٹے۔ کیوں؟ انہاں مراد تاکی پاٹ کے ݙیہدے پن، 2 انچ دی سکرین ہے، 1.5 فٹ دا نانگ کتھاں لک ویندے۔ تے کوئی شعور ہی سکھ۔ جی۔ رات وائبریشن لا تے بزرگ دے ہتھ چ ݙتی، میں ݙو پھیری چھٹ پیا اوندے ہتھ اچ۔ حق تے میں والا آپ ݙکھارا تھیا ٻیٹھا۔ میں آکھیا بھائی، ایں کیوں ہنجے شاید ݙوجھے پاسوں کتم بھا لڳا کمبݨ پئے ڳئے۔ میں تہاݙے گھر چلدا ہی کائنی، میݙا قدر نہیں رہ ڳیا۔ بٹیا۔ ادا میݙا تہاݙے پاسے شوق تھیا پئے الیکشن لڑݨ دے، آپ ہی ݙیو تے سکیاں کنے گھن ݙیو۔ ووٹ دا ووٹ بنا کے۔ او بھیا، اساں تاں پورے کھوہ والے صلاح کیتی کھڑوں۔ یا۔ ہک بندہ ہی نہ چکے، شناختی کارڈ والا متام نہ ہووے، ہک ہک جوان ݙو ݙو پھیرے بھڳتیجے ہا۔ ایں پھیرا چنڳی پارٹی نال کھڑوں، تیݙے بندے بھلے ترائے دفعہ بھڳتیجن، مسئلہ کوئی نہیں۔ ݙیو درخواست تے نشان ݙساؤ۔ درخواست میں ݙیاں، فجر کوں ملن بینر، تساں بندے کٹھے کرائے، میں کپڑا چیوساں، سارے کوں ݙکھلیندا ویساں۔ ہاں ممبر صاحبا۔ جی، جی۔ کپڑا چا تے جو ݙیکھوں وچ جناب دا فوٹو نظرسے۔ ایں چکر تے میݙا نشان ہوسی صرف بھیا ہو۔ نشان کیا گھن آئے ہو؟ ادا محسوس نہ کرا، نشان پمپ ہے۔ توں ڳالھے ممبر دے متھے لڳ ڳیوں۔ کیوں؟ نشان ایہو جیہا گھن نہیں جیڑھا گھر ٻالیں کوں وی ݙکھال سڳدا۔ اے بے وقوفا، گھر گھر ݙکھالاں، میں الیکشن تائیں واندا تھیناں، میں تیکوں ݙکھالی وینداں، ٻالیں کوں آپ چا ݙکھالی۔ زہر تاں مارو بابا۔ ہاں، گودا پولنگ کتھاں ہے؟ پولنگ سکول اچ ہے دا۔ کوئی سواری شواری ہے؟ یا ڈالے والے نے مارا ہفتہ کیتے، باقی مگر نیڑے دے ٹردے آویسن، طالب حسین پریں دا۔ ہاں۔ سویرے سویرے مگر 6 وڄے دے بندے چا سکول پھیرا سٹ گھنی۔ ممبر صاحب، ہک مہربانی کرو۔ حکم سئیں۔ سواری اوہا بھڄائے جیڑھی اڳے سکول پھیرے سٹائی کھڑی ہووے، بھلی نہ پئے ودے رہوں۔ ایں واسطے بھیا ڈرائیور میں تہاݙی وستی دا رکھیا، اݨ سونہاں ہارن ݙیسی، سونہاں ٻانہہ کنے پکڑ تنیسی، ڄلو ممبر دے۔ وعلیکم السلام۔ بھئی اے تاں خوش آمدی دا پتر ہے۔ دعا دا الحمدللہ۔ تہاݙی وستی کنوں ٹرالا بھریا آئیاں تلے زنانیاں تے اتے تساں چڑھ ونڄو۔ طالب حسین، اڄ تہاݙی قیمتی ہے، ایݙے نہ سوچ، ہیٹھوں زنانیاں اتوں جوان چڑھا، توں بمپر تے لݙدا وا، آوݨ کرو۔ آ ڳیوں گودا، لائن لڳ ڳیوں۔ اندروں دا حال آپ ݙیوائے، ساݙے اتے پابندی ہوندی۔ جا موبائل تے چا گھن، مس کال ہے، میݙا پیکج ہے، میں کال کراں۔ واہ واہ۔ میں ووٹ وچ جو سٹے وچ نہیں ڳیا، کب کڈھیے میں ݙوڑا کر تے ٹپا ݙتے۔ بھیا ہوں ویلے مخالف دا دماغ خراب تھی ڳئے۔ جلے تے اپݨا وچ نہیں ڳیا، ٹنڈ کڈھیا، اپݨا چک اچ پا کھڑی، اندھے دا پکڑ تن ݙتے۔ او بھیا اندھے میرے ڈولا آن پکڑے۔ گودا کݙاں اٹھسے، میݙا قسمت نال وچ آئے۔ میݙا تھیوݨ تاں نصیب تے وے، تیکوں وݙیاں دعائیں پیا کریندے یارا۔ بھئی خوشی دی خبر سݨاؤ۔ مبارکباد ہووے، 70 توں ٹپیا ڳیا ہوئے۔ بݨ ڳیو ممبر؟ جی ہاں۔ او ہݨ علاقے دے کم ہی کرو۔ حکم کرو، تہاݙی وستی دی منظوری رات میں 12 وڄے گھن کے ستاں۔ ہاں گودا۔ جی۔ آلس کیتی وے یا نیندر ہی پیا وے؟ کیویں سئیں؟ گھنٹہ کونڈا کٹیندا رہ ڳیا، نکا نکلا۔ میں کہ ممبر صاحب کتھے ہیں؟ باتھ روم میں ناشتہ پیا کریندے۔ اݨ پڑھ مخلوقات، میں اردو نہ سمجھدا۔ اردو سمجھدے ہو، ایہو جیہا ممبر بݨیندے ہاسے۔ اوں آکھے، چاچا سئیں، بابا باتھ روم اچ ہے، تساں ناشتہ کر تے ونڄائے۔ او ہݨ کم کرو۔ حکم کرو، جیڑھے کم دی تہاکوں جلدی ہو، میں شروع کر رہا ہوں۔ پہلی ڳالھ تے ساݙیاں نالیاں کانی، وستی اچ گندا دٻا پاݨی دا ہے۔ سچ۔ تہاݙی زبان چلسے، ساݙا گندا پاݨی نکل پوسے۔ تاڑیاں بھئی، تاڑیاں، تاڑیاں۔ میں پڑھیا اخبار تے لکھیا پیا، طالب حسین گندگی گزریندا پئے۔ میں سݙیا ٹھیکیدار کوں، میں کہ اینجھی ریٹ رکھ، پورے شہر دا پاݨی ہیندے اڳواڑ توں گزرے۔ ہک مہربانی کرائے۔ حکم کرو سئیں۔ نالیاں ایویں پکیاں بݨائے جیویں تہاݙی ڳلی نال ٹپدوں تے شرکاٹ سݨدوں ویندے۔ طالب حسین ݙو انگلیں دی پرچی ݙے کے کیتا ذلیل ہی رہے۔ کیوں؟ ہݨ تہاݙیاں پیشاب والیاں جائیں میں کھلیاں کراں؟ ہاں گودا، لوکاں دے ممبر دفتر ٻیٹھن، جناب ہوری شیخیں نال رلے ودن۔ بابا میں چھاپا ماریا، میں کہ ݙیکھوں کم صحیح کریندے پن یا کوئی نہ۔ روڈ کائنی، تنگ ہوں۔ تھوڑا جیہا رقبہ چھریسی تہاݙا۔ وت کیندا رقبہ ہے؟ ووٹاں دے بھرا تیݙے دے پاسوں ٹپاوݨ نہیں ݙینا۔ گودا میرے بھرا دا ٹوٹا وچ آ ونڄے، ولا سدھی اوسے پئی۔ طالب حسین کیا نظردے؟